Bir saat oyalanıyor. Geçen senekinde var mı gazete? Bu daha iyi. Hayır, o şey kapalıkta vardı ya. Farklı oldu. Kaç kilo? Kaç kilo? Kaça pazarlık yaptık abi? Kapalıkta فليذهب بهم الى هذا ولا شك لان الله سبحانه وتعالى هؤلاء لا يريدون حول رسول الله صلى الله عليه وسلم وانما يذهب بهم الى النار. النبي صلى الله عليه وسلم يسال قلت وما شانهم؟ قال انهم ارتدوا بعدك على ادبارهم القهقرى، القهقرى اي وراءهم. وقد ذكرت يعني في الدرس الماضي والذي قبله أن المعني بهؤلاء من ارتدوا بعد وفاة رسول الله صلى الله عليه وسلم ممن رأوا مرة أو مرتين يعني في أواخر حياته عليه الصلاة والسلام، وقاتلهم الصحابة بقيادة أبي بكر رضي الله عنه والمرتدين، وهم على نوعين أو على طائفتين، منهم من ارتد عن الإسلام بالكلية ومنهم من منع الزكاة، وقد تكلمت في هذا وأن هذا لا يدخل فيه ولا يقرب إلى الذهن أنها في أبي بكر وعمر أو في المهاجرين أو في الأنصار من شهد بدرا أحدا من شهد بيعة الرضوان وغيره ممن أنزل الله عز وجل فيهم آيات تتلى إلى قيام الساعة. لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة والسابقون الأولون كالمهاجرين والأنصار يعني إلى آخره. فهذا يعني سبب الكلام عنه، وهذا كما قال الصالحات يعني بالنسبة للرجال ولا أنها رجال يعني من الكل استقبلوا في الإسلام وارتدوا خرجوا منه، نسأل الله السلامة لا يجوز ولا شك أن يستدل من هذا على انتقاص أصحاب رسول الله صلى الله عليه وسلم.
अस्सलाम वालेकुम या रसूल अल्लाह, अस्सलाम वालेकुम या हबीब अल्लाह, अस्सलाम वालेकुम या रसूल अल्लाह, अस्सलाम वालेकुम या हबीब अल्लाह, अस्सलाम वालेकुम या नबी अल्लाह, अस्सलाम वालेकुम या रहमतुल लिल आलमीन। अस्सलाम वालेकुम या रसूल अल्लाह, अस्सलाम वालेकुम या हबीब अल्लाह, अस्सलाम वालेकुम या नबी अल्लाह, अस्सलाम वालेकुम या रसूल अल्लाह, अस्सलाम वालेकुम या सय्यदी या खातमुन नबिय्यीन, अस्सलाम वालेकुम या रसूल अल्लाह। पेट में केने दुख तो पेट में केने दुख तो आरे से दवा से के क्या रे पेट में क्यों क्यों आप जो ये क्या पूछो घर में डाल दिया तो